تۈركىيەدە ياشاۋاتقان بىر قىسىم ئۇيغۇرلار ئۇيغۇر ئەنئەنىۋى قول ھۈنەر سەنئىتى ۋە يەرلىك توقۇلما بۇيۇملار مەدەنىيىتىنى خەلقئاراغا يۈزلەندۈرۈپ، ئۇيغۇر كلاسسىك ئالىملارنىڭ سۈرەت ۋە يازمىلىرى چۈشۈرۈلگەن تام ئاسقۇ گىلەملەر، ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق كەشتىلەنگەن خاتىرە بۇيۇملار، رەڭدار ئەنئەنىۋى ئەتلەستىن ئىشلەنگەن گالستۇك، شارپا، ھەميان، سومكا قاتارلىق سوۋغات بۇيۇملىرىنى ئىشلەپچىقىرىشقا باشلىغان. بۇ مەھسۇلاتلار مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ تالىشىپ سېتىۋالىدىغان ھەدىيە بۇيۇملىرىغا ئايلانغان. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر مىللىي مەدەنىيەت مىراسلىرىغا بۇزغۇنچىلىق قىلىۋاتقان، ئۇيغۇر ئەنئەنىۋى قول ھۈنەرۋەنچىلىكىنىڭ تەرەققىياتىنى بۇزۇۋاتقان، ئۇيغۇر مىللىي ئىگىلىكىنى تۈپ يىلتىزىدىن ۋەيران قىلىۋاتقان، ئانا تىلىمىزنى يوقىتىۋاتقان بىر پەيتتە، مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئۆزلىرى ياشاۋاتقان دۆلەتلەردە كۈچىنىڭ يېتىشىچە ئۇيغۇر مىللىي مەدەنىيەت، ئانا تىل ۋە سەنئەت مىراسلىرىنى قۇتقۇزۇپ قېلىشقا، ئۇنى خەلقئارا سەۋىيەدە تەرەققىي قىلدۇرۇشقا تىرىشماقتا. تۈركىيەدە ياشاۋاتقان ئەمدىلا 30 ياشنىڭ قارىسىنى ئالغان ياش ئىگىلىك تىكلىگۈچى ھەبىبۇللا مۇھەممەد ئەنە شۇنداق ياش ھەم جۈرئەتلىك كارخانىچىلارنىڭ بىرىدۇر. ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىنىڭ مەۋجۇتلۇقى تەھدىتكە ئۇچراۋاتقان بىر پەيتتە، تۈركىيەگە كەلگەن ھەبىبۇللا پەقەت پۇل تېپىشنى مەقسەت قىلىپ قالماستىن، بەلكى ئۇيغۇرلارنىڭ مىللىي ئەنئەنىۋى مەدەنىيىتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن بازار تەكشۈرۈپ، ئاخىرى 2016-يىلى قۇرۇق قول ئىگىلىك باشلىغان. ھازىر ئۇ تۈركىيەدىكى رەخت ۋە گىلەم زاۋۇتلىرى بىلەن ئايرىم-ئايرىم كېلىشىم ھازىرلاپ، ئۇيغۇر ئەنئەنىۋى ئەتلەس نۇسخىلىرىدىن پايدىلىنىپ، ھەر خىل رەختلەر ۋە گىلەملەرنى ئىشلەپچىقىرىشقا باشلىغان. ئۇلارنىڭ بىر قىسمى بازارغا سېلىنىش ئالدىدا تۇرماقتا ئىكەن. ھەبىبۇللا يېقىندا يەنە مۇھاجىرەتتىكى ئۇيغۇر ئانا تىل مەكتەپلىرى ئوقۇغۇچىلىرىنىڭ مەكتەپ كىيىملىرىنى بىرلىككە كەلتۈرۈش ئۈچۈن ئۇيغۇر ئوقۇغۇچىلار فورمىسىنى لايىھەلەپ، ئىشلەپچىقىرىشقا باشلىغان. ھازىر 10دىن ئارتۇق دۆلەتتىكى ئۇيغۇر ئانا تىل مەكتەپلىرىنىڭ زاكازلىرى پۈتكەن. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋىرىدە، شەرقىي تۈركىستاندىكى لاگېرلار مەسىلىسى ھىندونېزىيەدىكى ئۆكتىچىلەرنىڭ بۇ يىل 4-ئايدا ئۆتكۈزۈلىدىغان سايلىمىدا پىرېزىدېنت جوكو ۋىدودوغا ھۇجۇم قىلىدىغان سىياسىي كوزىرغا ئايلانغان. ئامېرىكا تاشقى سىياسەت ژۇرنىلىنىڭ خەۋىرىدە، نۆۋەتتە سايلامغا قاتناشقان ئىسلامىي سىياسىيونلار ۋە پائالىيەتچىلەر پىرېزىدېنت جوكو ۋىدودو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭ باستۇرۇشىغا سۈكۈت قىلىشىنى، ئۇنىڭ مۇسۇلماندارچىلىقىنىڭ كۈچلۈك ئەمەسلىكى، ئېتنىك كېلىپ چىقىشىنىڭ خىتاي بولۇشى ياكى يوشۇرۇن كوممۇنىست بولۇشى مۇمكىنلىكىگە باغلىماقتا ئىكەن. ئۆتكەن يىلى دېكابىردا نەچچە يۈزلىگەن ھىندونېزىيەلىك مۇسۇلمان خىتاينىڭ جاكارتادىكى ئەلچىخانىسى ئالدىدا نامايىش قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارنى كەڭ كۆلەملىك يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىغانلىقىغا نارازىلىق بىلدۈرگەن ئىدى. شۇ قېتىمقى نامايىشتا مۇسۇلمان گۇرۇپپىلار 2019-يىلى پىرېزىدېنتنى ئالماشتۇرايلى دېگەن لوزۇنكىلارنى كۆتۈرۈپ چىققان. ماقالىدە يەنە ھىندونېزىيە ئۆكتىچىلىرىنىڭ نامزاتى پىرابوۋو سۇبىئانتونىڭ باياناتچىسى ئىراۋان رونودوپىيونىڭ سۆزى نەقىل كەلتۈرۈلگەن بولۇپ، ئۇ ھىندونېزىيە ئاھالىسىنىڭ مۇتلەق كۆپ قىسمى مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن بۇ خىل ئىنسانىي تراگېدىيەلەرنى ھەل قىلىشتا ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىشى كېرەك دېگەن. پىرېزىدېنتنىڭ ئۇيغۇر مەسىلىسىگە سۈكۈت قىلىشى خىتاينىڭ جوكوۋىنى گۆرۈگە ئېلىۋالغانلىقىنى ئىسپاتلايدىكەن. ھىندونېزىيە پەلەستىن ۋە روھىنگا مەسىلىلىرىدە ئىزچىل مۇسۇلمانلارنى قوللاپ كەلگەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭ ئۇيغۇرلارغا كەلگەندە سۈكۈت قىلىشى ھىندونېزىيەدىكى مۇسۇلمان پارتىيە، گۇرۇھلار ۋە جامائەتلەرنىڭ ئەيىبلىشىگە ئۇچرىغان ئىدى. ئۆتكەندە ھىندونېزىيە ئۆلىمالار كېڭىشى پىرېزىدېنت ۋىدودونى ئۇيغۇر مەسىلىسىگە ئارىلىشىشقا چاقىرغان ئىدى. ھىندونېزىيەدە ئۇيغۇرلارنى قوللاۋاتقان مۇسۇلمان گۇرۇھلار بار بولۇپ، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئۇيغۇرلارنى قوللاشتىن ئېھتىيات قىلىدىكەن. خەۋەرلەردە ئۇلارنىڭ بۇ ھىندونېزىيەدە خىتايلارغا قارشى ئېتنىك ئۆچمەنلىكنى قايتا قوزغىۋېتىشى مۇمكىن دەپ ئەندىشە قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاينىڭ قىرغىزىستاندا تۇرۇشلۇق ئەلچىخانىسى ئامانلىق تەدبىرلىرىنى كۈچەيتىپ، ئەلچىخانا سىرتىغا قوراللىق مۇھاپىزەتچىلەرنى ئورۇنلاشتۇرغان. خىتاي ئەلچىخانىسىنىڭ بۇ ھەرىكىتى قىرغىزىستان تاراتقۇلىرىنىڭ دىققىتىنى قوزغىغان. بەزى كۆزەتچىلەر ئەلچىخانا سىرتىغا قوراللىق مۇھاپىزەتچىلەرنىڭ ئورۇنلاشتۇرۇلۇشى يېقىندا يۈز بەرگەن بىشكەك شەھىرىدىكى خىتايغا قارشى نامايىشلار بىلەن مۇناسىۋەتلىك بولۇشى مۇمكىن دەپ قارىماقتا. لېكىن خىتاي ئەلچىخانىسى بۇنىڭ يېقىنقى نامايىش بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى رەت قىلغان. بۇ يىل 17-يانۋار كۈنى بىشكەك شەھىرىنىڭ ئالاتاۋ مەيدانىغا قىرغىزلارنىڭ كەڭ كۆلەملىك خىتايغا قارشى نامايىشى پارتلىغان ئىدى. قىرغىزىستان خابار ئاگېنتلىقىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاينىڭ قىرغىزىستاندا تۇرۇشلۇق باش ئەلچىسى شياۋ چىڭخۇ 8-فېۋرال كۈنى مۇخبىرلارنى كۈتۈۋېلىپ، ئەلچىخانا سىرتىغا قوراللىق مۇھاپىزەتچىلەرنى ئورۇنلاشتۇرۇشنىڭ نامايىشچىلارغا قارىتىلمىغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. ئۇ ئەلچىخانىلارنىڭ قاتتىق قوغدىلىدىغان ئىستراتېگىيەلىك ئورۇن ئىكەنلىكىنى ئەسكەرتىپ، مۇھاپىزەتچىلەرنىڭ كۈچەيتىلىشىنىڭ يېقىنقى نامايىش بىلەن ئالاقىسى يوق، دېگەن. ئۇنىڭ ئاشكارىلىشىچە، خىتاي رەئىسى شى جىنپىڭ پات يېقىندا قىرغىزىستاننى زىيارەت قىلىدىكەن. ئۇ شى جىنپىڭنىڭ زىيارىتى خىتاي-قىرغىز مۇناسىۋىتىدە يېڭى سەھىپە ئاچىدىغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. ئەمما بۇ سەھىپىنىڭ كونكرېت تەپسىلاتى چۈشەندۈرۈلمىگەن. بۇ يىل 17-يانۋار ئالاتاۋ مەيدانىدا يۈز بەرگەن نامايىشتا نامايىشچىلار قىرغىزىستان ھۆكۈمىتىگە خىتاينىڭ قىرغىزىستاندىكى كېڭەيمىچىلىكلىرىنى توسۇش، خىتاي كۆچمەنلىرىنى قوغلاپ چىقىرىش، قىرغىزلارنىڭ خىتايلار بىلەن توي قىلىشنى چەكلەش، خىتاينىڭ قەرزىنى دەرھال قايتۇرۇپ بېرىش قاتارلىق تەلەپلەرنى قويغان. لېكىن قىرغىزىستان ھۆكۈمىتى نامايىشنى باستۇرۇپ، 20دەك نامايىشچىنى قولغا ئالغان. بەزى نامايىشچىلارنى مىللىي ئۆچمەنلىككە قۇتراتقۇلۇق قىلىش بىلەن ئەيىبلەپ سوتقا تارتقان. شى جىنپىڭنىڭ زىيارىتى خەلقئارادا خىتاينىڭ 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرلارنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىشى قاتتىق نارازىلىققا ئۇچراپ، بۇنىڭغا ئالاقىدار خىتاي ئەمەلدارلىرىنى جازالاش تەلەپ قىلىنىۋاتقان بىر مەزگىلدە ئېلىپ بېرىلىدۇ.